وعنا ورسان لغيستياش يو داوادياش يو سيدو كالهتو أخرستياش كالدوان ورباهينتا يو وبسيجيه دي كالدوان كاريسة تودي يو سيدو كالهتو ورباهينتا كالعانكا دانوان ميديا نيوز مانتا وحاني ديسو قدبيننا برامش هداه يداقا قصابسان وحانا مارتينو وميد كميدا فنانينتا يو أبوانا دا صوماليا دي عانكا كا أجيجا ومدا صوماليا دي وأبوان خليف موسى سمتر أبوان خليف موسى سمتر وأبوان عرية فنان مجاجي ليست يسيدو كلتو قابب كل دون مفتيد الصوماليات وصوب بندقة إسلام أركانا برسمات كي كميت كأها مريه عرضن كأها وليبا عصر كأها مفتيد الصوماليات أبوان كمان طبعا حكور رسالة إن برامج كنا نهداه يا دقن كيو حال أبور كا تارك نوليتي سبان كفان كا يسيدو كلتو وحيابها وعرية يدو مجاجي لي يو كبيو يو ربايدي هي صبغن وعام فيه أول ما كانوا كسر دو وربحين تجارس today يو دو ميديا نايتون ودو هاي ساي ورب سلام تاي أتبع كذا كان بل تاريخ نولد كذا فنات هذه أدمر كورة نشر هذا ديو ألو ماسن إن أرتا إن بارو دو ماسن تاي مدة كلا إن فنكو قابو بدم بلي هاي مين وحوي أديك أبرن كرا مين والو كبري كرا أو يعني ما سدد كلا أيه كبري كرا لكن لابو أيان بريكين ومدن أورسكا أما أبواني مدن إيا إنتا بدن لحنكا وإيا لحنكا وعطكا أدوكو نوعا يعني ما هاتي أدوم با با هيبت با سيلا أصاري لحيد مدن كلي أورسكنا وحلوكو بريكرا ما هو وحق اللقوسي ما هاتي وكوسي وأبوري مركا عانيقا تاريخنا لليت كيدي adi adi dib idii raado bariga hore fanka Soomaali markay jirtay inkastoo ganin yar aha hadana saa uguma si ma jacleyn anigu ah nin muallifa oo walli ga samayay saabti ay waxaan maleeyay sinay tan jir meel aha sanaha markaan sameeyay en kooxa fara badan baa yiri noo imo oo ila soo xiriiray en aniguna markaa fanka walli ugu dirjiray wax la oran jiray ma fiicna burburku markuu dhacay ayaa waxa weeye ila marka dhibaato timid nin muallif kana waa markaas waxaan galay ayaa galay xaanadii fanka aan galay kooxdiiada Somali Star ayaa waxa sameeyay dagax leey oo ku jiro fanaaniin toore nin la oran jiray Maxamed Aadan Xiyaab muallifna for tempo nin la oran jiray iyo kooxfa dad badan oo isugu jira fanaaniin toore iyo kale ayaa dagax leey ka sameeyay kadib kooxaha xariyaha Babet Group markii laga dhigay baalal tababaro ayaa ka geystay marka intaas uu burburkan la gaaray inta la gaarin abaar adoo ma haysan inta la gaarin haddii xariyaha iyo waxyaabaha aad ku qabatay erigaada ugu horeeyay oo suugaaneed ama murti soo bandhigtay sidee isku ogaatay inaad markii hore hal abuurta horta markii aan yaraaba anoo yar ereyada markii la yacni qofka uu yacni waxeeyo ama gabayada ama wax wax weeye adiga oo aan qasbin بكاسو بحية إريادو الوحوية سيدي دب حرف واحد جرتا حروف إيك واحد بلاما حديت هاي قرآن كألف سوما بلاما ألف با تا إلا يا عين غوي سو واحد يكو بجلو إن إنكريس كماركي لو حين سو حرف بجلو واحد كست حرف بولي حرف كاس صورت السوغان تا أيالو بلاما مدى كلي واحد يقول الرئيسي waxaan soo bandhigo gabadha jeclaaday oo leeyahay canab ya markii dambe heesaydii aan isbuuc leeyahay samirey saabta xilan ku soo taray en ba waxaan ku hadlo oo aan ku luuqadayo ayaa igu dambeeyay gabad aan jeclaa baan qof markuu wax jecel yahay marka meeqa sano jirtay wagaas waxaan jiray adigu 16 meelaha san jiray oo inta mar gabadha maxaas ku tiray eriga ugu horeeyay oo murti aad ku tiray muxuu ahaa eriga ku iri wax weeye horta ma aan dhawayto barnaamij idaacadda laga sii deynayay baa waxaan aad iyo aad ugu qoslay dad ka sheekeynayay jacaylka yaa waa lacag waa lacag baa lagu iibsan karaa iyo yacni maata lagu iibsan karo jacayl waxa la yidhaahda lacag ma karo haddii iman adigu hadda lacag doonayso oo gabadhii lagugu darayo jacayl ku jeclaatay ama aad jeclaatay laguguma darayo adigu jeclow lacag baad wataa laakiin gabadhii jacayl kuma guursanayso waxay ku guursanaysaa dhaqaale
يا لكن تعيل ما يبسنين هذا قلم بالو قرعي تعيل واحد يبسن كره يو واحد كذا كره الدنيا ده نص كده نكل لو رتري ال بوندري وحليلي وحد قادتها إلى شنن مكتوب قبل دي بالي شنن قادة بالي المكتوب أنت عاش وقيل قالوا إن قبل دي بوندري أو يعني ما أنت عاش وقبل قوسو حولها سوى وكسب رواية موتي مركب وعوية تعيل لما قطو لما نعيش قبل دوات تعلى مركب قبل دي مركب تعلى سئلوا لها اللي نكرموا أنا أعد حق عرصو مالك يعني أعد واقعني وهو حسن فأنا هدنا تعايل كما بها اللي كتيد الليلة ننكو مركو ومشع لياي قبل مركو ننكو تشع لياي منا تابان كرو ومشي تشيد كرو وقرينة كما قلي كرو شاكد يسونا سيدي اللي ربي وما دعي كرتبا مركا أنا من بارو دير تشيرو ورد تشيرين ورقادة قبرنا مركا سا واحد السينة يعني مالتي واحد سيد تشيرين إن حوالي قرش ما كبه انت قبل دي نوحي تنور نكا عن كي أرى السيدة مركو كده ليو ساوها ليو يعني مارتي نم إله اللي كنوا لي ما هي معاقدة قبل دي والمال مال ما هكما دي هواي هاس كمركا وحوها وحوها أطرد دي عروشيو أقل لقى يقولون عن عرق إذا كوايو عيد الشيء تمان عرق العلوغة فيت كنا فيت المغرب كي بانقوريك كبعي واحد السيدي تنيرو اللي رادو إن هركي سيدي العنك حيثة أيان شوبي مركا واحد السلم هركيس يكون مقدم سحابي مركا سوا واحد لي من المغرب كي بان بحي لين بان أفصمالي أنا أقول أورماء بان ورماء رتك قبر عن بليغا إن بي أخوي ما بكرني أفكي يقمون سان عردي أتردي عروشي وعقلي يقولون على العرق إذا كوايو عيد الشيك تما نارك العلوغة فيه كنا عيدا دبان مرايو دبادة أنو عرادا عفلو اللي باحي عراها شبيل كان عويس كي اللي جوبا عندي أراك هيا نبادي إيه عند بنو حنا بس سؤال أكو يي ترى إيجا سلطو إيجا عين وريت عوي ماذا الله يو أراك كعسرية مركا صون قدي واني كان عتابع اللوه المودي العيو بيجرنا أكيد المودين هاد بكيت حر أنا وصل عيو إيجا عيو واشم بكير عيو إلى ذي دواغة مغرمة ما مويا هاي مالي رقرة با أنا أردية بو عيو يرسالة أمي أكيد تايو أنا السلفيري وحر كيلو شمبركية سالني وانا كان عتابع اللي وها المودي ايو جيران عكي دي المودي هاد بقية سعرة دي او دار النفط اي داي او عيس بي ادي انا كايان بادي عنده منو عنا بان سؤالة اكو يتلا ايقا حسلم يسان وحي عين وقتي يعني اقو دير الا سديتن يكو دي ملاسي عين مركو واكو اوهو وحيسي ايقور لي مركا دور يصد بير من نوحي عين من نوحي عين من نوع هاي ان اكو انا محي برهاسة عردي ادونك لالا ما امانو عاشق لما مسيي عربتي بحيساي عربتو واجيدها مركي مغول كيين افكو هوري عربتي بحيساي كما عاسي اي عقل ايو وحكرات باد تدك عادي ديرتاي دمال دمر تان عالمدي عرف لي قد ريه بيرك اللي قعد سريه واقو عداد يعانم كوب سلادية وبحين بحينة بحينة السلادة اسي اللي قمان مارو لقمان وارو لمعلي الموتي عقلي اكو انا محي بري نفتي كل عويسة اللي تشوف سوين دي أكوي أنا أكو أنا محي فري تعالك علمي يا قيس اللي يلعب عنا أنا يقول عرفت ما يقول هاس كل نوع عصو هاس دير بوا أدوم هاس دير وهاس فهمتي غير الله أنا لفتي على شيء حنش وين قلت هواي لب دنا صورك وحياة لب دنا صورك حريها مركا دي معناته تيسلا شكتي وحطوا برت فنانين بذكروا حتى فانك كوسو بيرة جدا كسب حاجة هذا كورة أنا لفتي إيش كيس أو هيد تصالحان هيدها السنة فلكا حريقة قحطية كهول قرا مركي حفلة لها مال أنت قحطية أدون كي مال أنت حقوق الأذان هي مركل قبرها يا ضد كاين حلا أبو رضا ويقوب هاي مدي أوه رئيسي أما أوه رئيس كقيم كشي وحلا إيش يعني هذا يبي إيش يكتي تات كسر قيم كشي ووقت بدن صار بحسن أما المرين مدين سي أتوقع رئيس بلا هذي هذا رنتاز يوحد كتير يوحد الهرطة تاس كم يدير بوها وحوي أعتبره كيم بوع ليلي برمامج كالي سمي أبوان كي بيميت بليلي الحريه شو بتري موتة مرك برمامج خفيت لي بان أسس مية برمامج شو مرك واحد سلها سوماليا هي واحد كين هي عبتي عدد تبوتي وعدد دفع عنا وان قادني سال برمامج كي سكو حريري أنا وانا سال سكو حريري طو واحد سل ترى ما أنت محاضر سين ما كنت دولار وكل يشم بقول دولار أنا وقت بقى وقت بقى بقى حصل دمسي
مركزها واحد الفايل قال فايل بان قال إذن كيف فنانين تي قبل يوم مشغول يا هاي وعلي لوفتي بان طبق قال أنا ورتنا ما حي قبطي ترى أنا ودي وحوين بابا قبطي تاني هرتشو ترى ما حي قبطي مركزها درموس يرو جدودان ونوع عرفة تبكيرية بلا يدي ثاني درموس كمان نكي هو يمد ماشي توبي مد باني لو رب الإيجا تفتوى درموس كحقين جاية ثالث القالو أنا قادة مركي اللي هو وريري وايابي الحاصل مركي دم بقول كي تيرو كفر دي بان كتشي مركي برمامشكي مركي تبيه والا يابو حالي قلوتي وحقاتهم بالعركي تبيه بدو احتبيه لما عرق سيو عوتي يعني أفر عشي كدي بالا إيه يالي وحالي درموس كي محاجو كي هيدي أخويا هيدي درموس كان أنا دي سيوانا تبيه أي نساء اسكو دينو حديك كالي قبي بان كوشيغي يا هلا إيه ترتم قبي مركي بالي لو لو تفتني قبل يقول مركا قبل هذا اللي بيحكره ما هينو قبل دير بوها وهذا هو دين مريو حكى من أمر ويقول الترموس قاضو سقي بقى إله الله وعن إنك كان إله الله ترموس قاضو سوكان تنطرة تقصي أمة طالة حتى ديتو وعدي تنتا إطورة إيقا آية تنبال لي كراعية مشعرات ديرو وين هلي يدمين أو حكرات أو إخربة يديات مقوني ماشان أدرو توصي أقول تريراني دبنه هو دو وحي عند هديه ودو وعي تقوم بقى وشال وقول ده يعلو كتير نادي هدي يدير ويدنا جو قال لك قد هي يا هي كتير أنا يجي هندويا عند قرا وحريا ورهاي كتير أنا ولا الله يا هي كتير أنا يجي هندويا عند قرا أفرتها ديارش وحنت على كرع في دول مكم هو ناكسنا مرتدى لا يصدر يا يا تبع كوك ويرا را يربى لك دفاعي أنا ديجو تكيجه الدواء ترى يعني إيه تاخ وحي لهاين تكبر الدنيا لو تعيا داري كتير iyaga ontan kala hayna warkada hadii aad ahdana way ku dilayaan gudiga la soo dooran bay ugu dugaalaanay 100 bay ku duudsi milyana dollarka ah ee markay tufanka cunayaan qalay luma diyaarshaan afarta digniin iyo kadiga dakhli soo gaaray afar kalena waa dood kor ay ku tarayaan madrufta waa naahel ba gudiga loo doortay madanta qaxootiga ayuu bii ka darajay misadabinta lagu gooray isaga loo dooray madugaagi weerari ayaan anagu soo doortay ha ku daalin wadin ugu ridow ka soo riday tayir ku beera markuu u daldalanaayo markuu daanka bixuu xaglaa kiis ka deeyay tabadu ku sii qaada waa daxuurka joog dadka xeerada jooga mooga dirtan maamuli tacda ay isdigi waa waxa lagu daliliyeysan hadii sa ar idilo waa mid aan cid ka doodeena dawacadan xun ya qalbigu ila dubaxyo dadka ugu xun waa yaahida daba istaagteen hadduu darajo leeyahay maxamed muuna diideena diinta ilaahay kufriga kamuna doorteen niman darajo kaamidan ayaad wada danaysana doofaarka حرام تلات درجة دامعي حدو سدير عدياي شون قولي اقما طورتيني من مدوغل قاعد شدو تشاعني قاعد يدين افر تاشقالة حدو من ايه كيد بريوي افر كارانا واطوت كل يقود دي ترينوهي واري دور تواكال لاي تدك وحمان تاري ممار كاد انتا قاريبا دي دي امد دي كفريه دي بري ويساقع دوني كود دي هدو وحكو دين مره بكوهنا دي دين مركو ضربت عنا يالعلو لقدم بيساي كو حافن كاد دابعية دينها سوغانتا مركي اي ديارشان واحي بوشو دي دونيسو درموس بي أصوه كدي فانكي دا عدا هاي قد ديگان اي قد رأيان ايانا منا كتو داني مدره ما ماشا حقا او قدو تسيه مركي دولار عنا يان فانكي بيش لو دلبي تعوى بيب توان اي وحي دول فمو يانا واحا كالي دمين بو كيه بدو غصو دول افر تا جمين كابو تيه اي مرانقه او دي افر كلانا واتقو كاكير اي اي قد دبتا اجل قا تشدو رقيا اي ديشي دبتا بو ديسي حقا ديفتا با اي دا كتال درس بيابي وكمان تدارات استيداني جمودي دوفار كيلو كيسي ودي دي مال ما هنا ترب وانا يسكع بير دباحي طقن كي فرس قوي يدوع برور هلي حتى انت مستقل اللودي قد ما كرنا او ودن دلن دو يلا عن تطك العين افر تطك هيا قصين يترين كود افر كلا دلال يو امباتا كلايا هاي من تنا استا يا دي لاتي يا عدو وان دير نحين ديقني قحوتي وادي دو يلا كورتا هاي رواقا تنا استا دور هدي ما تنا ودي دي ادي كانوا وحكوبات يا دير اياتا هاي mara ta dugaagu inta diin ku celinayni dadka xerada jooga ku roon inay danaystaan markay sa UN subax u diiday waan daqalaya heeda ta dhalatoori bay sama ka dooran urwa dilal ku iibsada hadan moodi ta qaxiye wani ma andan taaba ku jirin tiisana u tuuban deeqdeeq xootiga leel wa ka duusey damanaha wax laga qaadiyan dabac ku laamnay qalbiga ka daana waka ay u soo diray kuwa dawladoodii xidhan mid kala dooran dalka ilaahay kuwa kala dilalaya ee diinta iyo caadada walaf ku tiisay deegaanka ilaahayn kuwa xaalif ugu deeqay dil dhac iyo qabiil la isku territorku waa u qaatay dal shisheeye ka aadiya kiis dibadeeyey haddii la shuyu intu isaga yaa dacday isdibay
أفر تضمينك ما هو يعني عقل موطريني أفر كلاقة حوتيك طلمن أي سمير كنت يقسين وردل كاقي ألو سويد شو دقال كو أفي أضع عير تلبطة يطرح لما داس اللي وريك أديك أدقاق يو أن يكير تلبطي كاتشو أديك أني من دير نحن سويد كاش دي هد عورني أديك أسبطي ديو تكاتشو بريس كالو كو صدري لكو كو صديقو بوشي كو صدوريان مانا كتوتاني مرح دي وحي لكو كو دي ديدي ورن ويلو إلي داني يستي عصبة دايم كو قران كو أطورتان كما الله كيس كتاياني قولي تمي بعد الودة دي صبح كتوتان تنك هدل هدان تريي ونعيد الدنينيني دون منا حقيسي هدان دبدا الصوصاري نقاك هكو صوبك الكوان وقد دماغي إيجا بدونا يؤدون كشوطة بي طبك كعيد كامل كتية تا صداها قيقي ورشدان طبك يوقف سدي إلا دمين واي بخارة رقي وقد دي هولو عديسي بركا لقا تلطري تاقب نرى تعسفنين آيه اللي يدد يحيق عطاو طعلا في خيرين هبرد هذا هاي أوكال قلن هوغي دا انتين اللي البوادة طلعان توبتي بيري بسرد الحيسيسا دكان حيران دبكي وكوي متيلا هاو طاول تولى لقر دايية كنين كورا وضطادين نولي بدك تاوي حكورا راي دين مكو اهي افرتا دبكا لقو كبتين ربد الساكين سكدو لديدية مسكين عيد الدريه لين دين تولك لقيبية مساجدية كيد ظلم ايو حمان ايو قبيل عيد ان دينين تيل فيلا داوالا هندو وابين كلو طارو ارسلنا الدفاع عيد ايو شلسنين دوناي سوفيدو داي الحرمين كتران كان منا بدوني ايو كاد اللوبة خمار سلح الدوناي كسلادة تيدي عقارب وشكو كل دلاية انتاس اندون سومالين مدينة دونين دين تانا كتش على البوفيسي دي بدون عاب اني على الهي كنت اقي عاري كنت اقي افتا ديار شهدان هرأي سيدو داد كانوا مدفع ايها دان بها الله دون دون تيلي بلاهم واحد رأي حشوت كيس كبدا اي الربع دين تالا فاق وقوط الخارع هبرا هاري قطا بلاي كورا عان دينين اي كاد دلالك والله شين كنت دون اي اي كاد سنة دي دي فلك دون اي تختر كابت دلالك يورين بيش كدري انتا سلطان سومالي من دين دونين دين تانا كتش على البوفيسي دي بدون عاب إني عارف إليها كنت أجي عارف كنت أجي دب كي أكل جبتي هن تدي دم بس كار راعي دش كار أدوب ساري يا كعكس يترو تيم كده دش كار أدوب سارن يا كعكس يترن دبي شيء حاجة قاعد يترو تو خالي ما ساكو دم بيسوق دبن يا دم من أحسن تاني راد هاي دي مسكين دبي تو خال مين كله دبي دلوقتي بيري بيجي دم جلا تاعي تور سجى شيء يا أيه دوت تاني سان وربوش عطن تاني محب بقية كوكي دنتي نيما نقوم باتو دبي تو خال مين إذا يا محاضر ولا إذا كاكوسية واحد عادي تنتا هذا بعين بحد دون دون أفرت دكان شيء كذي يتصل لك راعي أفر كلا تطلع يروح عن شو تقول هذيك قادر قالوا بقى دول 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 كل شيء بدوه كده هني في بلد على أنت كذي في الدنيا وهذه مركب بقى حتى تقول أنت كبيرين وتلاقي كمن على قمة تيو يينا دا والله هلا دا بتاعي لعيا كوي تاع تنشرين مال مركي مركي جمع وين البيت دا أبو دون ترى إذا كنا دول دول سو قلعتيو دنتي اللي كروا هذه أفرت برمودة تطلطلو لارق أنا طوبة أفرت على حرام لقيت بدي حلال لأديدي وطب كاشدي تكاجا كوج من منظر ينتان أقوم بدو حديد دفتر وارد ليسان حديث كي جين تدي يا غوضة طبوشين طب كبك شدو إلى دا كلية ورمن نار كنت بتعذر بتاع ديدي واردي الله يرضى تنبيلها عب وكا واحد ليجاي ترى يوم حال الحين وكو تصن قلبي تيجي حاسس تكيكال كوا كولا طوضاي ترى هو دكار بهم كل تمع داف شاي لما نيجي الأحدود وطن يستاي أفر جدي لبعيد اللي كعد عوينا يكمل وكنت راي أي سجود وجود بيسي ما أنت نأسك طريبا مسلك جديد كعد مالين ثلاث طبع ضيبع دور تكون مهون سومالي يا سعدي دي بيوشين دور مهون عيو أما إدلال غير كلا بيت دولة كيليس دي بلاه إن بلا بشر كلا قد يا شاي هو الله درسه يا الله إن ده إيماني دولار إيه واحد رأس لنا نه قارقود إن الله إسكتري ما بارك مال كلا وطرني walaalkii dilkiisii dhacbu qaran ku diyaay dibadaha in loo dhoofiyay wadatan ayaan danta gobolka kuma qaadi kara keeta meerle dagaal buu ku xigay hada dowlad hadal qaado oo way ku dilayaan hada xaq ku toobaan afarta degmada ama sadiyo deeyo wogeed dimuqraadi reer yurub hadu dowlad ku sameysan afrika ay ku dayo waa midanaani iteeqayni dagaalana sukeeyo faqriga ma ku soo daashay oo deyn la qaatiye ribada dowlad ku sameysan dimuqraadi bay noqri hadaa ayro arkay hay daalin وهذا اللي رجع لوجود العلم شن تهدي لي تكينا شن تهدين في ذا نيسا شن تهدير كصومالي اللي طبع شيء دالني شن تهدير سك اللي يسون كوري تعقد كلا بودي شن تهلا بل تبلا يسند عندنا تعلم ملا يسوق شن تقال صوت رهية دولة كل زادين شن تهدي بدو عليها ودو دوم كو حريزي التجي بدو انت كلون وطل دالا نايو شن تدوقة الصومالي انت كوشيرو واتفرار قدم مني تلعب مرح كل بني كلا طورد يسكت ره كل يستيق ولا الديلي يطول مني
وتفرار قاب سماء يتر حمد هوي يكر طول دم تيرتن يكل استاج استاج يوالي جت جد على رستا أنا دين معني مكة وشن قبيل شن تا قبيل وشن دمني وشن يعني ماتي وتفرار قد دمني تل حمد حكول ديدي كلا طول دم سكون دري كل استاج ولا ديدي يطول مني تفرار قاب سماء سدح يا مقال إليهين واف ملو يا حجر يا ابو علي من رب وضع اون حيسا اسمه تقال موافق الان حدنا بركه دحي عيدنا هدي لا قدر الله انا حمر كشي عيدن با ودران الله اكبر بسكيال قال يرو ماس صدق قبل سيري وتفرار قيا ابصمي تل احمد حوي لبا تنسر غرودي حبت كدي افرت ويلا ولا لها لبا حكاسي كسوتيت لبا حقا غرودي با ودخيا غرغنا سبن كلا دعاي نسو غرغني ما gurgeen uun bayni gubeynaa man magaalada ka deen xabada garan maayaan waa tala xumar ay kun tiide kala toorada isku diray xarig baad xiri sidii jiirku soo oran inta bari baan dhameystir mu kale kuy war xariga soo ka shalay wax kale kuy waa kala toorada isku kali istaag walaal diide aniga wax weydo Soomaali meel baan ka soo yirgelaya hadda dadka ay ugu badsan Soomaali boo wada tikad tikiya waa kali istaag walaal diide dulmane aniga anaga xildhibaan lama sin ilaa tan dawladda ka dhigi ilaa tan dawladda ka dhigi marka waxa la leeyahay maxaa uga tagtaa la yidhi dulbaanti iyo qoliyaan kale maxaa uga tagtaa dulbaanti dawlad ma duuliyey marka qarkaas uu lacag u gaarsado marka qarkaas marahaana waan gartay ha waan gartay marka waxaad mooda aad gabaygaada dheera ee waliba aad ka bilowday tarmuuskii tarmuuskii aad ka bilowday meel kasta soo maray uu dheeraaday waxaad ku soo gabagabeysay shanta wixii la dhigay 4.5 ha ha afarti beelood iyo kan cabaaday ha Soomaali hadda ay adduun ku jiray ila Soomaali idin ma jiraysan mana ka jirina Soomaali dad weysnaa waan ka aad baad u mahadsan tahay dhageystayaal daawadayaal wali halkan naga socotaan warbaahinta caanka isla markaana kala duwan warbaahinta kala duwan ee dhawaa media network iyo sidoo kale to Garissa today waxaana ku guda jirnaa barnaamijkeena fanka iyo suugaanta oo maanta marti noogu yahay abwaan Khalif Muuse Samatar Sanyere ahna abwaano aan dhahay abwaan magacyo badan la hoo analysis uu noqdo abwaan aad baad u mahadsan tahay rubaayada badan aad sameysay waxaan xusuustaa rubaayadii qaadko kale to bal rubaayadaas eedana en markaan horta gabaydii ku marqaantay ah qaadkii ku marqaantay carruurtaadii ma qadis bay markaan gabaydii ay Soomaali difaam way bal horta waxaan u sameeyay wax leeyahay jacab waxaan baleeyay jacabka ay fahmaan soo ay fahmaan marka jacabkii baa kaararkood iyo xaafadaha iyo yaani ayuu ah moqte marka mar waxaan galaasiin leey oo ilaan barnaamij yani mar baa qaxootiga yaa ku soo jeedinay marka riwaada qaadku taaki kuma kaanti arutaadi ma qadisay riwaadu ahay aan heesa fara badan bay lahayd laakiin wax yar baan kaaga soo qabanayaa oo kuma daay karo wax igu meel galiyana waa waay oo riwaad markii la dhigayo ama heed baa maal galisa ama shakhsi yani ma tii baa maal galiya anaguna waxa weeyay qaxootin baan qablun baan ku jiraayo kaarsan wali hal maalin baan tagay nayroob warkeeda ma tagin marka waxa weeye nin baa sideed ciyaar dhalay sideed markuu dhalay qalis baa la yiraahdaa islaamtu qabana shuuriya aroortu bu soo toosay suur shuuriya sayter haya qalis suur saaka miyan dabla saari ciyaalkii sayter maxaa saariya keren dibo u dhigto waxa saaraba ma haye suur inna lillahi wa inna ilaihi raji'un bal waa shaha tagiyay ciyaalka si madadaan suuqii bu soo aadi nin baa allah abdullahi la yiraahdo in abdullahi xilahay talaaqan inaan dab loo saarin ciyaalkii yaa baniyo waxisiin maalin walba qaad baad cunaysaa anagana waxba nooyti boqol kun oo ciyaalkii u lacag boqolkii isagoo wata buu soo maray meeshan istaanka baabuurta Garis safaraan oo qaadkii wada dhiidhaa dhiidhaa alo war ma igu soo dhacay durba wax arkay gabadh la ordayso qaali lay qaali waa imisa maanta saytir waa boqolkii ee marduuf isagii wuu istaagay uu islaaday wuxuu yidhi ilaahay baa meel wax ka sameeyay isbay leeyahay acha acha iska qaal qaali chaacha deegay kontan bay ka siisay kontan kii kale soo inuu baris weego uu noqon lahayd si maahay khaadim furst yare koob shaake la rabo sigaarana keen ragu marku qayriyay marka ay soo gala meelan dawayn baad iga muqaleysa mugdiguna habeenadan ila si maadob yanan madiya hanini hesu galay u par qay haddana banana ku soo baxay uri meelum bi wax keenay yani qayb qaybtaan iska qaad qaliye qayb qaybteed si hadda fadhi uma yaal ciyaalkiigu aad habartii
والله بقلت كويس أمسو يا بين بس والله ما راح إسلامه كب كبيان مرك عيالك كبينية ما راح يستأكله من سنة يعني ما في منها كان ضبس كان من حاجة تجمي حاجة ثانية بواحد صباح يا إن أرجع صباح والله أركيا وأب وأب وربو ضياع يا صدق عمتنا كمان صدق إحنا عمتنا خبصنا هو يريرو ساك قرعان واحد وخمسني ننعي واحد عرين أبي يقول تاسك عندك كبتان إلا لله ذا واسطك عيا وصباح يقول يجيب سوق لي طول داي وده إلى يدور رأي يقول يا بعنا بيصلي قايسي صلي كيف يكون فريسة إسلام توادت كي هراء ساس يقول كوا حريق إلى قور كي كي إيجيسة بل من واحد صار واحد شون لأن ده كورة واحد ويه اسمه بإيد ترين موتة القور كي كي إيجيسة سجينا من مر بصائش أو واحد يعني عيال كيلو ويتاجين ينو وده يقول جوس سبي واكني روح صاصة عبار مركي اللي سجكري بقول ميس كيف رأي ميدا وحبا هذه ساك وميس لباب بلو تور سويري عبرتي حناقي واقب بتوي استاك قال سو عيال كاجي ما ينقر عن مانتنا ما ينقدين قال نو كوريا القرشات كوطا سجن ويستاك نهارت مركان قاد كعونا هي قاهرة أنك تجاي قلبك يجوز ترى عن بقرة طولي نعم حق علاقتك يا عبرت هذا قرني جدي مره روك قبيس سيت لو ورقري كانت تشوك قاعد كتساوي حنيس ما انت ادي قادت لي وكا تصبيين لحدن باكو قرا قادات فول ان لا اذا قاد بان هاك هذا ارط هذا اذا قاد سوري الا محي قبل صاد بقر اسكت لا ادو يد في ساده فول كانوا كرا هي قبيل كانوا فاني نبا ونن في سبا سوف طامنيه وام حشوريات قاد قال قال ايغلان سيت لي ادو يد وا فلك ميري او حيابا ادم فعادي بنك نو كفشا وردونك اتوفر دامن ارط هذا انا كفشا شي كده مبدل مسواكلات شو الشر لقي لما تيسى أن قاد كم الدعي قصر بينك مولين شو خراب سم الدعي بليس كوك بقي أن ياهي حنات ما هو الفوارق حنات نسوي قادي وحزن ولا كل التين ما نسي دم بوك برقى اللي إذا قاد دينه ويجسم دوم أركم برك الدين تلاقي قادنا سرع بالله قادا يا رفاق يا الله ما لسوج تبيه شو القاري سترور إلى هذا الحين دم بلاي سر شو القاري سترور ما ذي لهذا شو القاري قحطي إذا تشوفه ولا غلط مكانك سيتر أمي هذا قبته محقلك يا شو ده هذا كان ميجا كان قبته سيتر وريري هذا قلت جوار تي ده قصة شو ده قال يو أدنى هو قدر يقي منا تي تقال يتكلم هذا وقحوتي هذا وقحوتي على يو هذا هو قيمة سيتر وريا تدكوت قدر سعري قيمة قوتها قاد بان يبسني ياي وشيء ده ذكر سوق قبل شو ده قايف تجده هم بني كار كده عشيك سوق هذا نيايا عن كار كرشي وهو يدي قال لك قيل تريك عشيك إذا كنت بدأ أنا ولا أدنى aan soo qadanaya aan kaaga qorsheeyo qariib ma tii sidii ciyaalkaagu ma cunaan meel raashinka laakiin ciyaal shuma baa ku dhacay afka magaliyaro ma cunaan baa waxa qaybta waan ku siinay haddii kin weydo wallahi kaar kan ka qaadan la watay qaxid shaweela ka turay leey jiriyo oo sunday ka dhiga ina ku keenay si waray si timin ho qaybti u la tigi meel yaro buus pratigan hayina hayin aqal ku ridayo كلام الدول صار يسوع عندنا قليه أروتي بكارك سوق قابل وحلت سوق قليه ماشي كير مركو الله سوق قلي برمودا إلا وقط الدنيا وصاحبي يعني وكل سال وريا كار ماشي على القمرين ماشي ناسيك ماشي ناسيك السوق ولا أوتشي ليا هبرتي وبنان كتير وريا قال السوق قال السوق كير ناسيك سليت حاجة يسكمرين بركي كلابر ده حاجة دي قليه دي كلابر نهاية الرنا وغير كم بعونا عبد الله هيدي ما تريد كذي شيء ما أنت وعمة سنة بابا ترمع عنا عيال كذي حقا يرب أقول ليه بيطنك وقوقا يا هبرتي سوري وقبل وعقل بقيا هبرتي بأياب يدي دري عشنك سيلا تقول قالس الله سوء ايه سيتر قالس وقال ليه واسد حكيلو برنو وانك الناس سليد مانا لقادم قرشا أبوا إما لا شيش كاكو قبت ساكو قيب تشاطات كبح سارتك قالس هو إسلقان ويفهمت ها سوء ناشكي بات بقبتاي قد أنا عند ذي قيب كان ما ركز عليه أبدو يذكر حني سقوطي كعب عيام ده لو قرشين نقرب ككره كسين وين ديوان كعب تاوري يقولك سيد العيب قص اللي سيئ طيين قيابين نفتيه أنا وقيل كمه لا يه أرد بوشش كي قبوا قاد كعب كعميس شو لنا بوشش كعب كمان هي قاد كعب عناي ما هو بتقول تري ما كعب سيد الورد ده ما نتي تنبه جبر الحرمين أي دلين أويدي oray ge gabadh dhalay aabannin qaata oo iska ilaali isgaarka ya oo ma aamada ka baxday albusra oo si socota baa waxa arkayaa nin qorsheeyay liidad oo qaab war ah uu ka dabtay quraashay balistaag oo istaagay suuga quraashay waan ku salaamay saytir qorsheeyay uu nabad weeyay suuga hadal aan qarsanayo qalbigayga ku istimay ka qaabili xaalad
سيتري هذا الكي هذا قرحون يقل حنا هي نفط إذا وان كعقابلة يا سوين المشاكي بعد كعقبتها سيتري قرني على الصعوبة سوين قلبك يجي تعال بعد قريش يكو أبرتو حمية كعقبتها سيتري هرت قاعد معنتها هسكي بال هسكي بابلا ما واحد تري حتى تاين نقارنا كم قابلة هي أنا هسكو كي قري هذا الكان قدر في قرر هوم ملايين لو أين هاد كتنا حبا وقال عاشق وأن مقدري هرت حمية كعقبتها هو قاعد تكون هي كقرب تبيتي أرط أرط ورا بكاسة ويلي سجينا وصل إلى يابا وقتك أفقاطا سؤال إلى قريبا بقر حسام الكاسة لبنود وابد قيمة له قال نوى ضروري قرد الجيح واما وقال عاشق وأنه مقدرية محاط قرصان إيسا هو قال تقوم يوا قرح لسوقه يرتا لقب سؤال مقال سيتري ألو حالي عشد القضية ساكن قوري أحلي قداء وحبو بهم لنك قاد تقوم يدينك قادة بعتين مليات قيمة لها حدي هو حقوق من قوة ضروري من ياسد أمادو قلشين هو قاعد تقول إياكم قراب تبيتي أوروبا ما خيرك. مركز يجي هنا يا قرطوفا. هلا لركع قبر هو قولي وليا. هذا قاعد تفعله. رجنا عن كتير القرب. تعال قاعد فيه. تدخل الركع هنا يا قراص لدا هاي قرقة. قرقة عايز كتور. هو قاعد تقول يا. بقرأ في السوق إلا قبسوه منه. هو هذا ويدير توي عن كل سوق بكبين. إن هسان كلا فرع بدل مجر كريم. برمامج إن كوميك وجود بيجي. اللغو كالتغي او احا ما انتو قاد واي سلاة دنمتو كدو سلاة عشاء موتو كن ووصيح دي قولو جيسا بسد مدهو باچوكا بسد دي باچير اركي شيركي بيسو اريد شيركي با دمده كنكي وريونا يا عدا بسد دي با ماكي كده باقل وصوق بسو شيركا هكا دمده يسكو دي بيا ها ها كربوك عاي ها باتبان وحيان كيكا توسل ورشيطان كيسكر لا بس أنت قولي ما تجري والمسكين ذاك عشيف تمحك وايس شو سوى حوشة كا سوريا وروح عيشة وروح عيشة هي نوم بلايسا ما أنت أنا قال عرنا حتى ضع عرنا لا هدي دقيسو ما أنت أنا قال عرنا بس أنت قولي شفت ها يا تجري عرقت وهذا عرقت لا تشاك عن قوة دي سوريا مركا تركي يا سوريا تحية تركي بطلع يقعد الله هو نوار هي يقعد مجلي تيركي بطل الله يقول بسردي بمبارك تكتب الله قبصه ساساً دي بدأ إستوائي ولا حاجة قبصته إنا لله وإنا حاجي مرد بابكو كبورته يمرا دين لكربورته يمرا ديسة صلاة ربي ودرتي ألا قاعد كريوك دولاني تقايقو ما إسكت ديسي سولي ألا محايد دكتك ليسي هب الدونة أنا قاعد بوشي دعيس لتعلاق لا دوبابكا رقب بوراني يدي ما هذا كسوات دبي عدر قليو من اللي قلت ريمي ما دنا حاجة كذا أولي هيدا عدرو سيتريني يران كدولو لحظة سودة بعماية أنا جوابك الدينا أقدر أيسع روتة وهذا هو تقصص الموكلتة وين الدار هذا وحير بعد ذلك السؤال هذا ما حسن تهرمتي رواية دي تعطيكم مرقان تعطيكم مرقان أردت هذه المقرية أردت هذه المقرية ورواية رونتي مرتب بدن حمبارسان أو سبقاً بيلا هذا نور دار هذا أدنو صوت وشوفكم حسن تهي أبوان لك كلا مجاجي لنا وحكم لنا وحكم سوستاتي أهيد ninkii iyo gabadhii la isku siray waa gabadha bilan baaliga likana haaji basbaas baaliga labadaba marka nimbay saaxiib la ahaay marka anigu basbaas baan ahaa ee limba saaxiib ahaay leeyada ka ahay gabadhana ninkaasay saaxiib ahaay labadana marka waan dib u jiray labadana dib u tacay inuu footo isku dhigo anigu iyo yaro xiri gabadh dibadda leh boqol oo dollar bilow ma waga soo dhaw oo garoob oo kaligeed aan ku waayo meel baan kugu balabina u tagay gabadhiina wuxuu ku yimid nin caata oo Australia ka yimid oo lacag dartay la caatooray yaa ku waayo ee dhulka is dhigin iskiij oo ninka wax walba ka dalbo marka labada nin oo meel isku jiray wuxuu wariyay gabadhii meeshaas kugu balabay u tag dhulka is dhigin gabadha la way yolo meel taagan baan jiray waqsa fikri kaaman qaadi la waxa meesha ku taagay qaasid maayta wariya tan yero degaaga halkee dhacay sal nadiif yahay xarqoota tarayma yahay socday sadex iyo maran aniga hadda baajin taa taa kale maaya dadweynaha dariiqa ku yaalay dadweynaha subarayo waxaad dub ku taagto oo kiir ku keenay saakiya kadilisato wacayay lamiya dawrsata سيتر وردعس وصور لما هذا تقول يوم من اسمه بلو يوم تلا بابي هبل بدت مود تدوين أبو شو ويل بدور قال بقول يا كتاعنا عرسا ساني قبر وانا سمع تقول سكي عيس أنا وهبلا يري رح صور ضرورة الله كفت ماي مقع سيتر بلا
أنا قلنا بس بس بالليل هذاي أنا بنحسن وايد باشان سبري يا رجالنا يوم يسبران كرا ستر باشي يا قونتو وانا سبران كرا لكن بلودي أربان قبا سوري بور كذي مسيري أنا بيسك وايد بير تما يستقام ستر ما بتصدق ولا لا بقول بانك طورا سوري بيل الله بيرك عارف بوز ما بالي بندعتو سوري ولا جاه بقول أنا بيسك وايد باشان يا طويل ستر قرص بيبيع ما بتصدق ولا لكن أفر بري أيام عمري سوري بلاي كود عليهم ما بخار بندعتو يوين ميا سوري ولا جاه بقول أنا بيسك وايد هلك ما يسبر ملعب من مية مرجلا سيتي نيف أريا بربركي أيام بحصان وكويرة سوري براءة من الله بعلاض المقوية سوري أنا بس كوي مرجلي لك برفوقي إيد برفوقي لقيا بكبرلي وده مية كويكنا سيتي على السجارة كواك بقيا لكن باكدي الكعبة سوري بارك وقول على ما بربا سو بيركم بقولوا سوري كورن قاتك كور سيتي لارك بيم بحوجا جيتار وبرتو بلدا بانكيا سوري بربلاد الشيكر وبرتو وايتي سيتر بحسن ولا لو تشوه بركي سيد البلاي يكون قاضي روح بالشيل بيا ويضع بالفريق سيد أنا هنا سيتر بيا عاد ويا نفط إذا بابنا بعد ما نتعدى سيد بري الفول برتاز النوع هذا سيد عاجيو ولا جاب في بين هذا الكبري بليس رالي أو سيد بعد ما كعمر واحد هو قاعد عني سان حقين كبري شيء كذا مرتاع على سريع وشيء كذي بس باسيو بلان بس باسيو أربعة دوم مثلاً أبوان وانكار ما تعلمنا رنتي رنت هذا فانك قصلا يسال حريها قعدتي أنت جوتي أبوان سوماليت بس إذا شايفتي واحد قصوغنتي هنا تاتين أبوان بس إذا ترى سوماليت حبس الدوشة كبرنا أوه وحكير دور اللي بعطيك كيلومتر أو نهلا لورا غافينا بنك سومال الأذكرين بنك كينيا الأذكرين دور اللي بعطيك سلامش بيوسوين عقبديه كل سو درسي أم حيابات خصوصا كسوفوت صار حكمها وعم قول إن قبل واحد تري أها الحرة أن كيالي أو قبل جي هو حرة قلبي جي ميت شو موجود عبده يعني ما أرتي فرتا لقى مش كين كرو وحيا بها يقدرن بها يقدرها هدي درين كبا أنا واحد كلا بقول يا رادي وواحد مع هذا أنا قاعد بصدي أما كرو واحد كلا أنا بقول يا رادي ولين الحين ترى وكير كسب عيو شوام وتا لأن يعني وركير ما أنت معي قادم لمبركيه سوري مكرنا يو سان سؤالي قد راشي كوتا سوري هاسة تحلا قادم يو مركا قوي دير بو أحايو واحرة مسكين كيالا نعيمال لنكا قبيني واحرة قبيل لغم مرمور لغم مراتيني واحرة محاشيلي لتين لغم مرقاماي واحرة حقال لغم تامانت اللي وعيني واحرة من اللي من اللي قتقية دولة مقعيدي واحرة معناها لكرين ميش اللي ويني واحرة مرحة بوفس قليل لما قاي وأحرم حد كم بشرة كم قلعي وأحرم حباصية مرينك كاتشعي وأحرم دي اللي يسكتري السيف من العبوين وأحرم جد كان مر العلم يهرجوك تاعي وأحرم قلبي جميل ترو موجود عبطاني وأحرم نكي مر الربا ميل اللوتي وأحرم مرقان لقى تعلان ما تدا قدي وأحرم مصيبة أهل بوفس لومري وأحرم جروب أي متل مرود الرملي وأحرم مساجد الله العقول اللو مود وأحرم تورد بيو مال ما يتمي وأحرم شدال كلا مر المير الوتي وأحرم مقعيو أنت يسيلن مقعيد وأحرم حاب علنا ده كي مراد قبيل وأحرم مسلك حكم مراقب شو جاي وأحرم كوار حكم رمية مقر جيجي وأحرم مال ما عيد الملك تكنين وأحرم إني ما ملت كتو سعي اسمه داي وأحرم إني كلمه بالسين تقول له مو داي وأحرم عش كده يا رب الله ميستاي وأحرم حاب صورة تي أمل مقلي ساي وأحرم مخايد أشي طم مرا تقاط كاس وأحرم الله فاهم ميرا نوصل ده كوم مري وأحرم مسؤول ده بسوق ده كوم مري مري وأحرم سياسة ده مقوم مري نادابا وأحرم وحولي لما قلم الأولا وأحرم التدي بيوم وصل رامض وأحرم هذا نمر له الميت كصوفي وأحرم نوره كده يمول دعوري وأحرم حريا مرسى ما عيا قبل وأحرم حريا بدل مسلم ديا وأحرم عسيدة تي تموس كلاش دي وأحرم مراتي سوى لي متشا وأحرم مشاكل الملك صوفي كبر يبرك على من بلا وأحرم ده وحريه لنبا أحرم ده مرش حريه ها هبا قفبا وحبو كوال لنبا ده حكويته ده مسؤول مال ده مسؤولين لقى قادر ورم مسؤول بانك الشقيات المحاكم بعد مد بقى قليه إن كان نفاق وصوصينه لفيه قيل الكوبتري قليه ورنا نفاق العام بقى كنت شيء كالي طب الله فوضى مرحسن بقى لقوه كيه وربال كان دي هردك تواب معي صوتي بنانك اللي قلت توبتري نيو واحد الله فاق ميرون وصير تكون بني بني أد بضم حسنت أد بقى قول لعبنا صومالي أريبا صوماليو قسكا كردما العانتا يودتك صوماليات أو قفا إسلقوا منتهي أو wixii la arkaba baarakay la dhaw loo mar dhanno oo wali aysan cagaheer ku istaagin
وصور لك ريا هيد أو الملح لعيب حتى الملح بالروسي تري سومالي أنا إني حاجاتو الله حد يسأل جماعة قوسي كرو ودي الله واكن يعني ما رح يسأل أود له أو وحول بلغ السبع لكن وتجي أي سومالي يكون جينا ممكن قبل اللي جنب النمو أو كتري نكيا لو قبل هبل بال لس إن فدرال فدرال كان واحد للي يعني سومالي دم فاهم يعني ده كان كله فدرال قاتنا وامي الدولية إنه يعني ما تي سكع عيار سوماليا واحد تري برمامش ليدا برمامش ليدا ده